رخيبات تعيو على متشم زيرا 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 فزز دبل مصر خبت حذر جي وقم تسحق كونكو يشوت با ارتراو تدخل السؤال I love you يلس مع بيلس سلاماتنا يوتيوب شانالي تخاتاتلتي بيتسب كميل لكم لي همتعنا سلام تصبق للخو سلامكم بزحزحنا ترفرف يللي بيتسو ليكم لايك سبسكرايب لاقوركم من برتاحهم اي فلين خرات حواتي كمزي فيت لفيت بزح كيزي اي مزي مغنياتو يو صرحنا دا عرب سلالي موچا يكم تفلطوا مالتي بزح كيزي مزينا اسكي حد كيزي لمنتاي فيت لي مزي لا يو منكروا لكم مالتي سلازي من برتاحهم اي فلين خرات حواتي عبراتاتو اني منادا دا عرب للخن حواتي يو اسخاتي نحن بسفحو كترد علي تخلا مغنياتو ان للخو خنيتا يو فيديو المسرح دا عرب كاسي اشقارينا سخاتين ترد علي لتسفاي قبرنا من برتاحن اي فليني 10 شحتي بصحناني اي فاتحكني اي فاتحكني مريم ونيات الوعلت ناسي اي نخوني دعرب للناس لخال اسم بي سسات نون اي نتحقق زي الوعلتنا اي نخوني تقرنا تقمنا قن يا وتناتكن تقم ويكعناتي تقمسي انا اي كرد لك الخاص خاتين ترد علي انا قرقين مالتي اي نتحقق زينا لايك الناس سبسكرايب كورا خورات حواتي يو كل جزء لأخاتن يلوقس من هذا وسمن زي مالتي كل جزء لأخاتن يلوقس لكل من تاي بقى مالتي أنا اللي هو سخاتن سلالة اللي خنو جدي تاي سخاتن ترد على تخلى لالكي كل جزء لو أسكن جن كل جزء سلالة أسكن يكرتا مالتي خورات حاتي تردان يخن لا تسوي يقبر نايلم ما أنتي مدويكن المجمرة شويتي إنكو عدس ولكي حداركي ولادكي እግዚአብሔር ይባርክልኪ ولادك በእግዚአብሔር በጥበብ እግዚአብሔር ያዕቤልክ ዛምቤቴ ማለትዩ እና ሓደ ነገራት ልረኽዎ ካብ ልረኽዎ ነገራት ሓደ ክብል ስለደለ ኾየ ያው ሸዊት ካፍተን ጠንካራታት ልብሃል ኣሕዋትና ኣነ ብጣዕሚ ኤልፎት ያ በእውነት ምክንያቱ ለለዋ ኮንፊደንስ ስለ ሰብ ስታይ ክብለኒ ሰብ ገለስ ምንም ኣይትብሊ ለለዋ ኮንፊደንስ ብጣዕሚ ለድና ብጣዕሚ ኤልፎት ያና ስለሰው አይትግደሺ ስለሰው ተخبلن እዩ ሰብ ተخبلن እዩ አይትብሊ ነገር ግን ያው አውዙ ሰለስተ ክልተ ማዓልቲ ያው ክርስትና ኸውን መርዓ ከምናረ ኩልኩም ተዓዚኩም ኩሎም ሪኦም ማይኩም ትኾን ኢኹምና ያው ሰውያ አይተውጽይ ነራል ብዙሕ ግዜስ ላ ሶሻል ሚዲያ አይተውጽይ ነራ ሰውያ እዚታ ስለል ጸሎተውን ያትሆን ብርግጠኝነት ማለት እዩ ማለት እሳ ስለሰው ዘራ ተገዳስነት ይብላይ ምንም አይመስላይ ነገር ግን ولا منم داي مثل كامبي كتل عالكن تسيو لكاي مالت وانا بحما ابصبويسي اسوون نا ميديا دليت ليول لخون يخل كاول حما يصبويسي انتن كتبل كمزي خم لمصاف تفلط تخون يا مخنيات ميديا تلي خا بزح نغاري منادا خا بحدار كال مصسي اشغاري بزح يلبالنا بتاس انكو عدس ولكي الكا الى انت حلفات تشغرنيو تيصقمنيو لوم لا كندي عمت مخواس كالاي وليد ايا كندي عمت يم بحد صنيحهم جن لوم يلا يوصياتنا اب ساعه لوصت لساعه كاسس تايمو بتاسكي مجمره لفت فيديو قبلكم فيديو كاش عم ترشت خاتات حويركم سايصنحو لفت فيديو قبلكم تنساندا بخيتس اسو خاميلو ريا كميلو ريا كان سبايت دخون سمارت دخون سباي I love you يلس مع بيلس بقى صعبني كلا كايد غبوني رمش شويت كتامسل كتبل كلاس نسخه كم زي راي كم زقلع إلو يريا مسكينه واتو غدا في دحاني لس نو حجخي خند دبلاس نو كم زي يرا ريكم مود اقراي وقت فيديو بجخ كركبي እንደገና ግን ሸዊት ተመርዓዊ ቤሎ ተخدينكي ንዙ ኤርትራዊ ጫማ ጥዒ ጫማ ገዚእኪ እንደገና መርዓ ገበሪ ሸዊት ኩለና ሰላም ድረክ ጭንቀት ሒዝና ያደለ ናይ ጫማይ ጉድ ኮዩ ጉድ ማርያምን ህዝኮ ምሽጥር ከውጻአ ስለልደላ ናይ ሰውያ ማለትዩ ያው ምሽጥር ስለልሰናሉ ኮዩ እዚ ሁሉ ነገር ላ ጫማ ላ ካሊ ነገራት ጫማ ከምዚ ወለ ከምዚ ኢሉላ ማለትዩ ምሽጥር ስለልሰናሉ የና ይገርብዩ ጫማኡ ምስራኹስ ልበይ ተሰይራ حق ዘረባ ንምንታይ ጫማ ሲቆዳ ጫማ ደት ገዘሉ ምስኪን ይድመስል ትሪው ኣለኹን ቁርብ ፍዝዝ ዝበለ ኣነ ማደንግጽኒ ገና ኣፍቲ ቪዲዮ ምስራኹ እመናይ ተመኑ ወይ ምስኪናይ ኣበይ ዳርኺባት ተዒው ኣላ መቸም ዜራ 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 ፍዝዝ ዝበለ ምስረኸበት ሓዳር ጌራ
عوالا نقر تفلطوا يا خم فزز دبل السبع دلات عوالا يفلطين مسمن يصقعه انت اما جرش عوالا يا معري نز مسكين رخيبات طب لكم علقوا افت مرعى مع التريخ مودو نامي دطمتكم مسكينه يلك كم يساس افورق من دا طمت شعو ديسحق زيرتراو مسكينه تزميتو كو بطاطو ديسحق مرعى مع ديسحق ريخو مرفت بينا تمالك استغراوي مسيلني نيرو قربت لي ناي دبرصين زالو وي دمسل ايرترين عد حمنا دحرغن زواريت كاميرا غنياتو غن هاتم ساعة زاج أماسي تايديا قدا أنس يستوعلو اللي حاميد يعني زاج أما تاي أما كوزي حنزن ساعة أو كيلن أما بواي حد نيهم سبعة حد نيهم نقولها أتم بيتوا ولا شراخ لي يقبر تاي ملكتكي برقت أني نتك أني غايت مرعخن حق زراعي مرعخن هاي مرعخن أنا سواتس بزعما نايسو هيوتس بقى يجنق بقى ناي بحق يجنق بقى بواتا مرعتس كتحمق زمرعوس كحمق قال ولا لمنتاي هبي زي يمثل تمشاچوم حدار تغيروم سي لمنتاي هبي زي يمثل حدا كذا قال 4 عامت كاين انس ود 10 قال لي لمنتاي وانا قال 9 عامت لياتي دحرت مچاتو أبي وقت ودسه نع شكرت جزء نع خم درج جزء لي ويكع نع بيزا خمسي جبر لي زي بالك كاسوسي العلب بالكاس كم زيد أخذي كم زيد بعي خمسي كوينو قال أربع مدهاني آدم واع أتا خميزولو جزءنا بس إحنا ننا برانا نكبر جايز واع أتصبي كمان قرنا أتصبي كمان نقر اللي جزء سحاق مالتي بس يكون فلوت كوي قانين مخانن كو فلوت ينبي لا أقرج أما لا أرسي كاو أقر رسو الشع أقرين لتموت الله أنا كانين مخانن يو زي فلوت نقري أنا كو حدا جنيا كوي قني كعالم قن اللي ولا حدا جنيا اللي بقى شويتن بمنك ساتعلو ምናምን ነበር ምን እናቴቱም የዛን ጊዜ ፕሮፖዝ አድርጋት ሚስቴ ማለት ነው ማርያምን ያልኳሽ እርጉዝ እያለች የ3 ሰዓት ነው የ2 ሰዓት መንገድ ተጉዛ መጣ ከኔ ጋር የሆነ እቃዎች መናገር አልፈልግም ግን የሆነ እቃዎች ነው ብር ያልሞሉ እሱን ለመግዛት ከኔ ጋር ስትዞር ነበር ታውቃላችሁ ማርያምን በቃ በምንድነው ምክሳት እያልኩኝ ነበር ፈጣሪ መስገን የሚገርብ እንትን አለፈ ነው እንደ አንድ እህቲ የቀርብም ትሁን የርቁም ትሁን አንድ ሀገር አይደለንም ኦፍ ኮርስ ግን እንደ አንድ እህቲ በቃ እንደ አንድ ትግራዊት ከሱ ጋር ቆሜው ይላል ይሄ ደግሞ ለኔ አም ፕራውድ ኦፍ ጉድ ናሱ አይሸውት ምስጥርማ አብስሮ ጉድ ማለት አብ ጫማ ለለ ጉዳይ ምስጥር ተገኔ ጫማ ምስጥር ጨነቀኝ እኮ አሁን ወገን ተሳቀቅኩኝ እኮ የሸውት ኤርትራዊ ነው አይደለም የምዕራብ ትግራይ ልጅ ነው ያገረዋ ልጅ ነው አውራ አደጓ ነው እናንተ ሰፈር ላይ ደግሞ ምን ያላችሁ ነበር የሰውየው ጫማ አግኝተህ ነው አዲዳስ እኮ ነው አንተማ በሻይንና በቴሙ ልብ ጥፍቷል እኮ አባቴ ፓንትና ካልሲ ስትገዛ ከሻይን አይደል የምትገዛው ሚበላ መተቀመስ የሌለ ሰው ለመተቸት ዙል ብለህ ትገባለህ አተውም ሰው አስኑሩ ይኑርበት ህዝቡ እንዴ ያደረገው ጫማው ደግሞ ኦሪጂናል ጫማ ነው አይደቀጥ ድብን ስላልክ መግዛት ስላልቻል አቅም ስለሌለ ነው እየተሳደብክ ያለው ወደህ አይደለም የ10 ብርም ጫማ ለመግዛት አትችልም አንተ ከጥንቅ ጥቅምት ኢሮፓ ከገባህ ጀምሮ እስካሁን የካሪታስ ጫማ ያርክ እየኖርኩ ያለው አናቀህም እንዴ አንተ የልጅ ቡዳ አፈመላ ፖሲብል ፍሬ ጀግና ነው አደነቁት ጀግኖች ናቸው ማርያም እነዚህ ሰዎች ሁለት ጊዜ ነው ምላሳቸውን ያሳኘዋቸው መጀመሪያ ከነጭ ነው ልጅው ተባለ ነጭ ስለሆነ ማለት ነው ገባችሁ በቃ ልጁ ስታይ ደግሞ ማርያም ያምራል ልጅ ማርያም መቼም ከዚህ ቡዳ አይን የዚህ የሀበሻ አይን ሲሰውረው እንጂ
ቁጭ በላ አይደለም እንዴት ቢዩ ቁጭ ልበል ቁጭ የሚያስብል እንኳን አይደለም እያርጋችሁ ያላችሁት ቁጭ ብለህ ስታወራ እኮ ቁጭ የሚያል ነገር ረጋ ያለ ነገር ሲሆን ነው የምታወራው አማርኛና አላስተካክልም ሲገባሽ ይባሽ ካልገባሽ ውጭ በቃ እንካ ደስ ወለክ ኢለን ሰው ኢለን ተሓለፈ ሳይ ችግር ነው ሕዚ ከሕማቅ ጽቡይ ስኣይ ከምዚ በለ ጫም ወዶ ታይዶ መቸብ ሰብሲ ለየውፀልካ ነገር የለና ጣዕሚ ይልገርም ግን እሳ ያው ስለ ሰብ ጣጣዊ ግዳሽ የውላይ ምንም አይመስለይ ክብራት ተኸታተልቲ ቻናሌ ናይ ልማዓንቲ መድበይ እዚ መስል ነይሩ ያው በኻሊ ጽቡቕ መዳዋት ክመፀኩም ብናይ ባዕሌ ማለት እዩ ላይክ ሰብስክራይብ ላገርኩም አበራታትዑኒ ምስራሕ ጉዳይ ስለለይ ሙቸን በሓደ ሓደ ከምዚ ኢሎሉ ቪዲዮታት ልመጽ ለኹ ነገር ግን ምንም ችግር ለለዎም አይኮነ ምክንያት ኣብ ሚድያ ትውዕል ተኸንከ ናይ ሚድያ ካትሰርሕና ኣብ ሚድያ ለለኻ ብጽቡቕ ነገር ሒዝካ ትመጽለኻ ምን ጸግም ለለው ይኾነና ናብ ባዕልካ ሒዝክ መጽኢልክን ብዙሓት ኣሕዋተይ ያው ትጽሕፋ ይኽንና ሕዚ ስለለይ ኾነ ወቅቱ እዩ ምስ ተስራሕ ጉዳይ ስለለይ ሙቸን ናብ ዓሊ ከምዚ ኢለ ቪድዮ ከፊለ ክቃርጽ ምናምን ስለለይ ሙቸኒ ታለላትን ግን ያው ሚዲያ ስለልዑል ብልኻልኩ ሪከርድ ገይረ ለምንታይ ሚዲያ ማዕለ ቀረንት ለይሰርሕ ብልብልና ስለዚ ላይክ ሰብስክራይብ አገርኩም አበራታትዑኒ ማለት እዩ ለማንተኻ መድሃኒ ዓለም እዩ ያው ከዓብጽሕኩም ለጌታችን መድሃይታችን መድሃኒ ዓለም ማለት እዩ ከዓብጽሕኩም ናወልኩ ያው ናይ ለማንት ሚዲያ እዚ መስል ነይሩ ብኻሊ ጽቡቕ ቪዲዮስ ካንራኸብ ምብርታኹም ወይ ፈለኒ ላይክ ሰብስክራይብ ላገርኩም ተባራትዑኒ ሐተይ ግን ብጣዕሚ ካብ ልብ ልፈትየኩም حزون مرت أخمي فلين باي باي تشات